حق سچ ۽ روايتن جو اصول اهو ئي ٿو چوي ته توهان اسان جا ڏوهي آهيو. پنهنجي ڏوهه کي تسليم ڪيو ۽ اسان جا دشمن اسان جي حوالي ڪيو. بس چاڪر خان بس. پنهنجي لهجي کي ٿورو نرم ڪري ۽ لفظن جي چونڊ ڪري پوء ڳالهاء. تنهنجي سامهون اڪبر خان بيٺو آ. سوچان پيو ته اڪبر خان سان مٽيء ڪري دشمني کي ختم ڪجي. ڇو نه اڪبر خان کان پنهنجي لاء تنهنجو رشتو گهرجي. وڏو ڪو بدتميز آهين. عشق ۾ تميز ڪٿي رهندي آهي. عشق ته اڳي ئي آهي بدنام. پر مان ته چوان ٿي ان دشمني کي جلد مان جلد ختم ڪيو. جنهن توهان جي زندگي جو چين سک حرام ڪري ڇڏيو آهي. سڙ جنهن ڏينهن جابر کي پنهنجي انجام تائين پهچايوسين نه، انهي ڏينهن اها دشمني به ختم ٿي ويندي. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.